تساں مزید پچھنے آں، انہاں نے کیا خیالات ہے اور انہاں نی پارٹی نال کیا کوئی معاملات اس طرح۔ ساڑی پارٹی انشاءاللہ 25 جولائی دمادم مست قلندر۔ دمادم مست قلندر ہے جی۔ پہلے ہن نکے کولوں مزید پچھنا، جناب، تساں ایک گل دسو، تساں نا کوئی سیاسی پارٹی نال کوئی مطالبہ بھی ہے؟ جی، مطالبہ ہے کوئی سیاسی پارٹی نال۔ واہ جی واہ، دیکھو جی، اج کل نے بچیاں نوں وی کوئی مطالبہ نہیں ہے کسے پارٹی نال۔ پولنگ جتنا یا سیٹ نکالنی، اے تاں ہور معاملات ہن۔ اساں ایک بیج بویا اور انشاءاللہ، انشاءاللہ اے بیج ایک پودا بنسی اور اچھنے والے وقت ایک بہت مضبوط تنا وا درخت بنسی۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ ناظرین، جیسا کہ تساں کی پتہ کہ آزاد کشمیر نے الیکشن 2021 بالکل سرے پر آئی ہے اور اسی صرف کچھ دیہاڑے باقی ہے۔ اس نے وچ نہ صرف بزرگ، جوان بلکہ بچے بھی مکمل پارٹیسپیٹ کری رہے۔ بچے بھی اج کل ماشاءاللہ سیاسی ہوئی چکے۔ اساں کول کچھ بچے اتھا موجود ہے، اساں انہاں کولوں پچھنے آں، انہاں نا کیا کوئی مطالبات ہے یا او کڑی پارٹی کی سپورٹ کری رہے۔ سب تھی پہلے بھائی جناب، اساں کول بھائی ہور موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، تساں نا کیا ناں آ؟ جی، ماڑا ناں سبحان۔ سبحان صاحب، سبحان صاحب، تساں جنوں ووٹ کس کی دئی رہے ہو؟ جی، ووٹ جیڑی سوچساں اگے ووٹ کس دیساں، ووٹ بالکل قریب اسی ایک دو دن دا ہے۔ ماڑا مطالبہ ہے، ساڑا شناختی کارڈ بنایا جائے جی۔ اچھا۔ ساڑی ووٹ ہنے درج ہے، ایک 5 سالاں بعد ساڑی ووٹ درج ہوسی جی۔ تساں نی عمر کتنی ہے؟ ماڑی عمر ہن 12، 13 سال ہی۔ 13 سال ہوئی گئی۔ جی۔ تے تساں نا مطالبہ کیا ہے کہ تساں نا شناختی کارڈ بنایا جائے۔ بنایا جائے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں جی بھائی، تساں نا کیا ناں آ؟ عمار۔ عمار، عمار صاحب، تساں نا کوئی مطالبہ ہے، تساں شناختی کارڈ بنانا چاہنے ہو؟ اچھا۔ ہاں جی بھائی، تساں نا کیا ناں آ؟ جی؟ اے بھائی ہور، اے جے تساں شناختی کارڈ بنانا چاہنے ہو؟ اے جانی جی۔ ہاں جی بھائی، تساں نا کیا ناں آ؟ زین۔ زین صاحب، زین صاحب، تساں نا کیا مطالبہ آ؟ ٹھیک ہوئی گیا جناب، تساں نا کیا مطالبہ آ؟ پی ٹی آئی دا۔ پی ٹی آئی کی مطالبہ آ یا کوئی ووٹ سپورٹ نا یا کوئی چیز ہور ہی ہے؟ اچھا چلو، باقی تے چلو اساں نکے مزید گلاں کرنے آں۔ جس طرح کہ اساں تساں کی نکے نکے بچے نال ملایا، ہن ساڑے کول ایک بھائی ہور اچھنے پے جڑے اخلاق نے محلہ انہاں لائی وی ہے۔ انہاں کولوں اساں مزید پچھنے آں، انہاں نے کیا خیالات ہے اور انہاں نی پارٹی نال کیا کوئی معاملات اس طرح۔ جناب، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ شکر اللہ پاک نا جی۔ جناب، تساں ماشاءاللہ چوہدری اخلاق صاحب نے ترانے وغیرہ لائی تے پھر رہے ہو، تو جناب اس نا مطلب کہ سپورٹ بھی جناب تساں پی ٹی آئی کی کری رہے ہو؟ انشاءاللہ، پکی سپورٹ جی۔ پکی سپورٹ ہے۔ سناؤ کہ تساں نی پارٹی نا کیا کوئی سسٹم ہے، اس طرح کڑے پولنگ اسٹیشن نال تساں تعلق ہے اور کیا کوئی صورت حال ہے؟ ساڑا اے بڑجن پولنگ آ جڑا اس نال تعلق ہے۔ ٹھیک ہے، تے باقی تساں کیا تکنے پے ہو جنوں تساں نی پارٹی نا کیا صورت حال ہے، سندھ وچ جنوں تساں لیڈ کنی رہے ہو، کیا کری رہے ہو؟ ساڑی پارٹی انشاءاللہ 25 جولائی دمادم مست قلندر۔ دمادم مست قلندر ہے جی۔ ہاں۔ تے دیہاڑی کے جناب بیچنے ہو سو سامان وغیرہ، تے یونٹ وچ تساں یہ اخلاق صاحب نے نعرہ یوز کرنے ہو یا؟ یہ سبزی بکی جائے تو ٹھیک ہے، نہیں تے اساں چوہدری صاحب نی ایڈورٹائز کری دے آئے۔ چوہدری صاحب نی ایڈورٹائز۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا جناب۔ جو بہت شکریہ جناب۔ جی تساں کی اساں ایک ملایا بہت خاص، مطلب ہے کہ ہر ٹائم سپورٹر اور ورکر بھی تساں آکھی سکنے ہو، چوہدری وسیم صاحب۔ اے دیہاڑی جناب اخلاق صاحب نے ترانے وغیرہ لائی تے پھرنے اور انہاں نا ایک خیال ہے کہ انہاں نی پارٹی جنوں دمادم مست قلندر کرسی۔ لیکن چلو، جس طرح کہ اساں تساں کی نکے نال ملایا سا پہلے، ہن نکے کولوں مزید پچھنا۔ جناب، تساں ایک گل دسو، تساں نا کوئی سیاسی پارٹی نال کوئی مطالبہ بھی ہے؟ جی، مطالبہ ہے کوئی سیاسی پارٹی نال۔ واہ جی واہ، دیکھو جی، اج کل نے بچیاں نوں وی کوئی مطالبہ نہیں ہے کسے پارٹی نال، مطالبہ صرف ووٹ نال۔ ووٹ رہیا کہ جی انہاں کی ووٹ نا حق دتا جائے جی۔ 13 سال نا بچہ آنا جی، اساں نا یا شناختی کارڈ بنایا جائے یا اساں کی ووٹ نال دتا جائے۔ ووٹ نا حق دتا جائے۔ بس صورت دیکھو رے، انہاں اج اساں کی تھریٹ دتی ہے، نہیں تے اساں روڈ بند کری اوڑساں۔ یہ گل ہے؟ یہ گل ہے جی، ہن ہاں جی۔ ہنے بند کری اوڑساں جی۔ نہیں جی جناب، اج تساں نی اساں آواز جڑی ہے، اساں اگے پہنچانے آں، ٹھیک ہے؟ تے تساں اے روڈ نہیں بند کرنی، کیونکہ اے مین روڈ ہی ہے جڑی چھوچ بڑجن دا ہے، نال پھر اگے چمیڑی، ڈڈانا، کمراڑی، اچھا، کورا، نلا، اے بہت سارے علاقیاں کی ملانی ہے اے روڈ۔ اگر اے روڈ بند ہوئی گئی ہے تو بہت بڑا معاملہ بنی جاسی۔ اتھے پھر انتظامیہ کی اچھنا پیسی، کیونکہ اے جڑے چھوٹے چھوٹے بچے، بڑے، تساں کی پتہ کہ اج کل چھوٹے بچے بہت جذباتی ہے اور انہاں نال گل بات کرنا اور انہاں کی راضی کرنا بڑا مشکل ہوئی جانا۔ جی ناظرین، اساں اس طرح موجود ہاں سندھ نے پولنگ اسٹیشن بڑجن پر، اور بڑجن نی ایک چھوٹی جی مارکیٹ ہے، پچھے تساں کی نظر آئی رہی ہوسی، اور اتھے ایک دفتر بھی کھلیا ہوا تحریک لبیک یا رسول اللہ نا۔ اساں نکے بچیاں نا انٹرویو وغیرہ کیندا، اس تو بعد بھائی ہوراں نے انٹرویو کندا، لیکن ہن اساں جلے آں اس دفتر وچ جساں، اتھا اگر کوئی بندہ موجود ہے نا، اساں انہاں کولوں پچھنے آں، انہاں نے اس پولنگ سٹیشن نے حوالے نال، باقی اپنی جماعت نے حوالے نال انہاں نے کیا خیالات ہے، اے وی جاننے نی کوشش کرساں، نال تساں شیئر کرنے آں۔ اچھا، ہن جلنے آں دفتر وچ، تاں تساں وزٹ کرانے آں۔ السلام علیکم۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ خیریت سے؟ ٹھیک ہے؟ جی ناظرین، اساں اس طرح موجود ہاں تحریک لبیک یا رسول اللہ نے دفتر بڑجن وچ۔ ساڑے کول اتھے بھائی موجود ہے، انہاں بھائی ہوراں کولوں انہاں نا ناں پچھنے آں اور مزید انہاں نی پارٹی نے حوالے نال پچھنے آں اور پولنگ نے حوالے نال وی چلو کوئی تھوڑا بہت انہاں کولوں پچھنا۔ جی بھائی، سب سے پہلے السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، تساں نا کیا ناں آ؟ جی، میرا ناں اسد لطیف رضوی آ۔ اسد لطیف رضوی صاحب، اسد لطیف رضوی صاحب، سب سے پہلے تساں دسو کہ تساں نی پارٹی نا کیا نظریہ آ، جس نی بنا پر تساں نی پارٹی کم کری رہی ہے؟ جی، ساڑی پارٹی نا اکے نظریہ ہے کہ ناموس رسالت اسی ہمیشہ اور ہر دم تیار رہنا۔ ٹھیک ہے۔ حضور نی عزت دفاع کرنا، اسلامی قانون ملک وچ آننا، سارا ماحول ملک ایک اسلامی نقطہ نظر چلنا چاہیے، جس پر اساں کی ساڑے پیارے حضور صلی اللہ علیہ وسلم اساں حکم دتا۔ ٹھیک ہے۔ اس مطابق اساں قانون رکھنا چاہیے۔ صحیح، یعنی کہ ناموس رسالت پر پہرا دینا تساں نی پارٹی نا مین نظریہ، یعنی کہ اس نظریے نی بنا پر تساں اس پارٹی کی سپورٹ کری رہے ہو۔ بے شک، بے شک۔ اچھا، ہن ایک گل دسو کہ تساں اتھے دفتر وغیرہ کھولیا، اتھے مزید اس پولنگ پر ووٹاں نا کیا کیا صورتحال ہے؟ ووٹاں نا پیسہ کو بات یہ ہے کہ انشاءاللہ اساں لوکاں کی شعور پیدا کرنے کی کوشش کیتی اور پولنگ جتنا یا سیٹ نکالنی، اے تو ہور معاملات ہیں۔ اساں ایک بیج بویا اور انشاءاللہ، انشاءاللہ یہ بیج ایک پودا بنسی اور اچھنے والے وقت ایک بہت مضبوط تنا ہوا درخت بنسی انشاءاللہ۔ صحیح۔ تے مزید کیا آخنے ہو کہ تساں نے جڑی ہے پارٹی ہے اس نا، چلو ایک ایویں ہونی ہے نا کہ بندے کی ایکسپیکٹیشن ہونی ہے کہ تقریباً اتنی ووٹ ہو جاسی۔ کیا سوچنے کہ تساں نی پارٹی جنوں تقریباً کتنی ووٹاں مل جاسی؟ تقریباً اوورآل حلقہ ایل اے 4 سہنسے وچ 10,000 پلس ہونی چاہیے۔ 10,000 پلس؟ جی ہاں۔ ٹھیک ہوئی ہے، یعنی کہ تساں کی اس چیز نال کوئی پرواہ نہیں ہے کہ تساں نی پارٹی جتنی یا ہارنی، تساں پولنگ جتنا یا ہارنے، تساں کی اس نال کوئی، اساں بالکل اس چیز نال کوئی لگاؤ نہیں ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ جی ناظرین، جس طرح کہ اساں تساں کی وزٹ کرایا تحریک لبیک یا رسول اللہ نے دفتر بڑجن وچ، اساں کی بھائی اسد ہوراں اے گل دسی ہے کہ انہاں کی اس چیز نال کوئی غرض نہیں ہے کہ پولنگ او جتنے یا ہارنے، انہاں نی پارٹی جتنی یا ہارنی۔ انہاں نا مین ہے کہ اساں اپنی پارٹی کی سپورٹ کرنی اور پارٹی نا نظریہ کیا ہے کہ ناموس رسالت پر پہرا دینا۔ اور اس حوالے نال یہ کہ انہاں نے باقی جڑی ایکسپیکٹیشناں سیاں، 10,000 پلس انہاں نی ووٹ نا ہے، لیکن انہاں کی پھر بھی اس چیز نال کوئی غرض نہیں ہے کہ انہاں نی پارٹی نی کتنی ووٹ ہونی اور کیا معاملات ہونے، اور ہر دو صورت چ اس پارٹی کی سپورٹ کرنے واسطے تیار ہے۔ تے مزید ایک گل ہے کہ اساں کول اتھا ایک اور دفتر کھلیا پی ٹی آئی نا، لیکن ساڑے کول ٹائم اج بہت شارٹ آ۔ اگلے دن چ انشاءاللہ تساں کی اساں وزٹ کراساں اس دفتر نا بھی، اور اس تو علاوہ تساں کی باقی دسیا کہ انشاءاللہ اساں سہنسہ وچ جساں، باقی تمام پارٹیاں نے دفتراں وچ اساں جلی تاں انہاں نے نظریہ وغیرہ جاننے نی کوشش کرساں اور انہاں نے جڑی ہے صورتحال ہے اس نے پر بھی جاننے نی کوشش کرساں۔ تے امید ہے کہ تساں کی ویڈیو ضرور پسند آئی ہوسی، چونکہ سیاسی الیکشن نے گہما گہمی ہے، اساں سوچا کہ جڑے بندے باہر بیٹھے ہوئے انہاں کو بھی دسی چھوڑیا کہ ماشاءاللہ سیاست اس وقت بالکل عروج پر ہے۔ تے اگاں مزید کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک اللہ سوہنے۔